السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، میں عبدالحکیم تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل حکیم خان ولاگ۔ دوستو، اڄ اساں آئے ٻیٹھے ہیں گھوٹا پیوݨ، تے گھوٹے دی کیا صورت حال ہے، کیا ماحول ہوندے، گھوٹا کیویں تیار تھیندے، اے ساری تفصیل تہاکوں ہݨ ایں ویڈیو اینڈ تک ݙیکھسو، انشاءاللہ تہاکوں چس آسی۔ ݙیکھو گھوٹے دا کیا ماحول ہوندے، کیا نظارہ ہوندے، کیا سین ہوندے۔ اچھا ماحول، وزٹ کرو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام جناب۔ کیا حال ہے جی؟ خیریت ہے؟ شکر ہے، الحمدللہ۔ ٹھیک ٹھاک ہو؟ اللہ دی مہربانی۔ خوش ہو؟ خیر خیریت ہے۔ ماشاءاللہ، سردا لئی پئے ہو، گھوٹا بادام؟ گھوٹا بادام، سردا بادام، جی ہاں۔ اچھا۔ لاجواب تحفہ۔ لاجواب تحفہ۔ جی، جی، جی جناب۔ ماشاءاللہ۔ اے کیویں پیو کریندے ہو تے کیا کیا سٹیندے رہندے ہو؟ کیا لوازمات ہوندے؟ بادام، جام شیریں، چینی، اچھا۔ یا لاچی چھوٹی، کالی مرچ، صحیح ہے۔ ٹھیک ہے نا، پستہ وغیرہ، اے سب کجھ پا تے نا، گرمی وی آئی پی تیار کریندوں۔ اچھا۔ ٹھیک ہے نا، گوجرانوالے دے وچ اندروں لوگ پسند کریندے۔ پسند کریندے۔ ٹھیک ہے نا، خاص طور تے گوجرانوالے لوگ، صحیح، بہترین سردائی پیندن۔ اچھا۔ ٹھیک ہے نا، ہاں۔ تے اے جیڑھے لوگ پیندن، او ہک دفعہ پی کے ول ویندن یا ول ول آندن؟ ول ول، بالکل۔ کوئی کوئی ہوندے نا، مال ہوندے ݙو نمبر۔ اے ادا 4 سال توں لئی ٻیٹھوں، بہترین۔ اچھا، ماشاءاللہ، اچھی بات ہے۔ یا پسند کریندن۔ پسند کریندن۔ وی آئی پی سردائی گھوٹا بادام ہے۔ اے پچھ سڳدے ہو نوجوان۔ ہاں، او ٻیٹھن دوستو، ہݨ میں نے انہیں کنے انٹرویو گھندے ہیں، ݙیکھوں بھئی انہیں کوں پیندے پئن، کیا انہیں کوں چس آندی پئی ہے، نہیں آندی پئی۔ پچھ گھندے ہیں، پچھ سڳدے ہیں؟ پچھ گھنو۔ اچھا، پچھ گھندے ہیں، آؤ سئیں۔ دوستو، ہݨ اساں ٻیٹھن پیندے، انہیں کنے پچھدے ہیں۔ ہاں جی، ݙسیسو ساکوں اے بھئی گھوٹا تساں پیندے پئے ہو، ماشاءاللہ، اے کیویں لاجواب، بے مثال ہے یا نہ؟ کاکا، سوہݨا ہے، لاجواب ہے جو پیندے پئے ہیں، ایویں آپھرے پئے ہیں، ایویں کون ٻاہوݨ ݙیندے؟ اچھا، ہاں۔ لاجواب ہے، ہائے ہائے۔ مزیدار ہے۔ میں تاں سݨے بھئی اتھاں لوگ آندے ہن، ہک دفعہ آندے ہن، ول نہیں آندے۔ تساں میکوں خیال تے ول ول آندے ہوسو۔ اگر اچھا ہے تاں۔ اصل ڳالھ اے ہے، جیڑھی شے چنڳی ہوندی ہے، اوندا گاہک ہی ٻہوں ہوندے۔ ٻہوں ہوندے۔ اے جو آخر اتھوں کنے راجن پور نے ڈیرہ غازی خان تے اٹھی کے آندے نا، آخر کوئی شے بݨیندے نے، اتنا پرے کنے آندے، جے تے صحیح لوگ تھوڑے ہن۔ ہاں، صحیح ڳالھ ہے۔ انہیں لوکیں کوں ݙا آندا ہووے ہا، سارے گھوٹا۔ ہاں۔ تے اے لوگ نہ بݨاوے نا۔ نہ بݨاوے نا۔ آخر اے وی آئی پی گھوٹا جو بݨدے، ہاں۔ باکمال لوگ، لاجواب سروس میں نہیں آکھیا ڳیا۔ صحیح ہے۔ تے اے انشاءاللہ جتھاں تساں پیسو ڈیرہ غازی خان دا گھوٹا، تے اے ٹائٹ گھوٹا ہوسی۔ اچھا۔ اور اے وانڈھو جیڑھا چوک تے ٻیٹھن تھئے، جی ہاں۔ انہیں دی اساں گارنٹی ݙیندے ہیں۔ اچھا۔ انشاءاللہ ہک نمبر شے۔ اے شے ٻہوں اچھی اور بہترین شے ہے۔ اچھا۔ جتنی گرمی ہووے انشاءاللہ تساں پیو تہاݙی گرمی ختم۔ اچھا، ماشاءاللہ۔ ٻئے دوست ٻیٹھن، انہیں کنے پچھدے۔ ہاں جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کیویں، چنڳا ہے؟ ماشاءاللہ۔ ہاں جی، کی حال ہے؟ السلام علیکم۔ ٹھیک ہو؟ خوش ہو؟ گھوٹا تسی پیتا، مزہ آیا کہ نہیں؟ بہت اچھا ہے، لاجواب ہے، بے مثال ہے۔ چلو ماشاءاللہ، دوستو ݙیہدے پئے وے، انہیں دوستیں پیتے ماشاءاللہ، اے وی آہدے پئن کہ ٻہوں بہترین اور اچھا نظام ہے۔ ہݨ ڄلدے ہیں، تہاکوں ایݙو ٻیا نظارہ ݙکھیندے ہیں کہ دوستیں دا کیویں اتھاں ماشاءاللہ گھوٹا بݨیندے ٻیٹھے۔ اے ݙیہدے پئے وے، کیمرہ مین میرا تہاکوں ݙکھیسی اتھاں، اے ݙیکھ مال ایہو تھیندا پئے تے اے رگڑ رگڑ کے نا انہیں دے چھلڑ کڈھ سٹیندن۔ اوندے بعد جیڑھا نا وی آئی پی نظام تھیندا ہے۔ اے ݙیہدے پئے وے مشین ہے، ایندے وچ گھوٹا دوستو تیار تھیندا ہے۔ اے ݙیکھو، کیمرہ مین میرا تہاکوں ݙکھیسی انشاءاللہ۔ اے مشین ݙیہدے پئے ہو دوستو، اے لاجواب بہترین مشین ہے، ایندے وچ گھوٹا تیار تھیندے تے سارا نظام ہے ماشاءاللہ زبردست۔ ایݙے ݙیکھ، ایݙے بادام پئن، ایݙے گلاس پئن۔ جی دوستو، اے سارے استاد ہن، اُݙے کیمرہ کرو۔ اے سارے استاد ہن ماشاءاللہ۔ تے ڈیرہ غازی خان دا مشہور تحفہ، گوجرانوالہ ضلع، تحصیل کامونکی، تھانہ وانڈھو، وانڈھو چوک دے اُتے دکان ہے۔ جیڑھے سارے عزیز و اقارب ایں علاقے۔ جی دوستو، ݙیہدے پئے ہو ماشاءاللہ۔ اے استاد ہن تے جنہیں دا ہݨ انٹرویو کیتے سے نا، انہیں دا گھوٹا ہے ماشاءاللہ۔ چس آندی پئی، سݨاؤ، چس ہے کہاݨی عبدالرحمن صاحب؟ چس ہے کہ مزہ ہے؟ وی آئی پی بھائی، وی آئی پی۔ ہاں، ٹھڈا ٹھار ہے۔ ہاں ٹھردے ہیں۔ ہووے گھوٹا تاں ہاں نہ ٹھرے، تھی نہیں سڳدا۔ ہاں جی، ہاں ٹھردا پئے۔ ہاں، مفت دا مال ہے، ہاں تاں ٹھردا ہے۔ ہک ڳالھ یاد رکھے، گھوٹا ڈیرہ غازی خان دا ہووے۔ ڈیرہ غازی خان دا ہووے، ہاں۔ ٻیا نا۔ ٻیا نا۔ سپیشل۔ اے ݙیہدے پئے ہو۔ گھوٹا ہووے تے ڈیرہ غازی خان دا ہووے، ہاں۔ چس آوے وت۔ گھوٹا ہے ہی ڈیرہ غازی خان دا۔ ہاں۔ ڈیرہ غازی خان دا۔ ہاں، راجن پوری خبردار جو میرے ضلع دا ناں استعمال کیتا تھا۔ ڈیرہ غازی خان دا گھوٹا۔ ہاں جی، اے ݙیکھو، ݙیہدے پئے وے استاد، ماشاءاللہ۔ بݨا بݨا ݙیندے ٻیٹھے نا، ہیں؟ واہ جی واہ۔ گرمی دا خاص تحفہ ہے، لاجواب تحفہ ہے گرمی دا سائیں۔ ہاں جی، گرمی دا لاجواب تحفہ ہے۔ اے بہترین باداماں دا سردائی ہے، باداماں دے گھوٹے نے۔ ہاں۔ اے وی آئی پی سردائی۔ اچھا، اے کیویں استاد، بہترین ہے؟ بہترین جناب۔ اے تساں کتھوں جو کیویں کم شروع کیتے نے گھوٹے دا؟ ڈیرہ غازی خان توں آندوں سئیں، جی ہا، گرمیں دے گرمیں آندوں سئیں، لوکاں سردائی پلیندوں، بہترین گرمیں دا لاجواب تحفہ ہے۔ اچھا، ماشاءاللہ۔ ٹھیک ہے نا جی؟ جی ہاں، بالکل گرمیں دا لاجواب تحفہ۔ لاجواب تحفہ۔ ݙیہدے پئے ہو دوستو۔ ݙیکھ لو تے او بادام۔ ماشاءاللہ۔ مشین کھڑی ہے، بادام۔ اے بادام لاتھے نے، ݙیہدے پئے ہو۔ لاجواب، ہک نمبر چیز۔ ایک نمبر، ہاں۔ جی ہاں، جی ہاں۔ ایک بار کھاؤ گے، بار بار آؤ گے۔ جی ہاں، جی ہاں۔ ہاں، اے مشین ہے دوستو، ایندے وچ گھوٹا بݨدا رہندا ہے، ݙیہدے پئے ہو۔ 40 روپے جناب، 40۔ اے نظام ہے۔ اتھاں جیڑھے دوست رہندے وے گوجرانوالے دے آس پاس، ساݙے اپݨے دوست ہن، ساݙے قریبی ہن، ساݙے ویور ہن، تے انہاں کنے آئے کرو۔ گھوٹا شوٹا اتھاں پی ونڄو، انشاءاللہ۔ بالکل، وی آئی پی سردائی۔ ٹھڈا ٹھار۔ جی ہاں، جی ہاں۔ مزیدار، دل بہار۔ وانڈو چوک، وانڈو چوک، جی ہاں۔ وانڈو چوک دے اُتے۔ جی ہاں۔ تے ہݨ تہاکوں ݙکھیندے ہیں بھئی چوک دا سین۔ سردائی ہے سئیں۔ جی ہاں، ݙیہدے پئے ہو۔ اے ماشاءاللہ، اے وانڈو چوک ہے۔ جی ہاں، اے بادام ݙیہدے پئے، رگڑے رگڑ کے ختم تھئے پئے نے۔ انہاں دا رس جوس نکل ڳئے۔ جی ہاں، اے چوک ہے، وانڈو چوک۔ ایں چوک دے اُتے جیڑھا ہے نا، اتھاں گھوٹے دا نظام ہے۔ ماشاءاللہ۔ اساں پیتے، بالکل لاجواب ہے استاد۔ لاجواب ہو ڳئی۔ بہترین تحفہ ہے۔ اے کݙاں کنے کم شروع کیتی پئے ہو؟ اے سئیں ساکوں تقریباً 10، 15 سال تھی ڳئے۔ اچھا، اتھاں ہی ہوندے ہو یا پہلے ٻئے پاسے آوے؟ پہلے ٻئے پاسے آوے، ولا ہݨ تاں 3، 4 سال لڳ ڳئے۔ اچھا، 3، 4 سال۔ بالکل۔ ماشاءاللہ۔ ہک نمبر سردائی بݨے۔ ہک نمبر، واقعی اساں پیتے، ہک نمبر ہے، بالکل۔ چس آ ڳئی ہے۔ اساں ہر پاسے گھوٹے پیتے ہیں، لیکن اے گھوٹا جیڑھا ہے نا، ماشاءاللہ، لاجواب ہے۔ لاجواب۔ بے مثال ہے۔ انشاءاللہ، ودھیا توں ودھیا بݨے توں ودھیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جی ہاں، جی ہاں۔ بس سارے دوستاں کنے درخواست ہے، گھوٹا پیو، جیڑھے دوست احباب وطن تے ودے ہو، ایݙے آ ونڄو، تہاکوں اساں ماحول ݙکھاؤں، نظارہ ݙکھاؤں۔ جی ہاں، اتھاں آ کے نا، ماشاءاللہ، ݙیہدے پئے ہوئے، اے گھوٹا ہے۔ ڈیرہ غازی خان دا مشہور گھوٹا، بہترین۔ استاد ٻیٹھن، ماشاءاللہ، زبردست نظام ہے۔ اتوں پکھا چلدا پئے، ݙیہدے پئے ہو دوستو، اے نظام ہے، اے صورت حال ہے۔ آؤ تہاکوں اساں گھوٹا پلاؤں۔ بڑا گلاس بھائی۔ جی دوستو، امید ہے تہاکوں ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی ہووے، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو، لائک تے شیئر وی کریسو۔ وت ملسوں انشاءاللہ کہیں نیکسٹ ویڈیو دے نال۔ اوں وقت تک اللہ حافظ۔